محمود صوبان ری تاجرات پاکستان ابلیغ 411 پی پی سی تاجرات پاکستان تانا پروفیسر دے دا یو پسچ 2019 بانے یو واردات شو در حزنی پا آگے کے یو درے کسان موٹر سائیکل بانے کوٹے تدل او دے بائی پاس روڈ بانے آگو شو پولی شو دا اغینا سا 11,000 لگ بگ روپے او اغینا موبائل یا گستر شوے پا دے کے پا 28 چھ 2019 باندھے تنویر نمی و لگتے مدعی دے دا کوٹے دے آگے چکم دے ایسے چوٹو کی طرف فوٹو کو ایف آئی آر لا شو او باقاعدہ تسلے نہ پس چکم دے نو اگی باقاعدہ دا بیداریو کل سلورو کسانو خلاف چیرا زمون دا شکا مون نہ کم شکا شوی دا نو دا دے سلورو کسانو کڑے دا چپا آئے کی یو حمزہ دے ولی اکیم خان او بل ایاز دے ابتاب دے او بل محمود ولی سید ولی دے دا دا پورٹیا و سیدون کی دے دا سلور کسان شکمارو او دی دا شکا کڑے وا نو دے کے اسی چوٹو پی او زمانگا کلابت چوکے انشارش اکرم خان و سر دا اگلی ٹیم دیر محنتو کو ٹیکنیکل طریقے سر دا دی گرفتارے ہو شلے اور دا گرفتارے نا پس دی پراپر طریقے سر انٹروگیشن ہو شلے دا اگلی نا آغا مال مسروکا رقم ام ریکور شو او سر ام آغا موبائل چھے کم سلیچ شوے پدے وہ کوا کہ اغم ریکور شلے مزید چھے دی انٹروگیشن ہو کو مزید تفتیش ہو کو نو پا تفتیش دوران کی دی مزید سلک بکتیس ہزار روپے دے دی ریکور شلے چھے آغا مختلف واردات ہو کیونکہ اگست دے مختلف حل کو نا او سر لگ بگ نہ موبائل ہے چھے آغا دا دی خلقو نا دی لار شو بولے ہوئے خلقو نے آغا سی و غری کور شو دا غیر متعلق کو تانا کی سر پوٹنو مو پوٹنو نشترے خود بیام چھے کندنو دی بوری معلومات کے چھے چاند دا موبائل آغا سی شو بری آغی تا اطلاقانے کئی او آغی راضی باقی دا دی خلاف دا ویدارے کئی دا ریکوری شو بری دا یو گوڈ ورس دی او خی اچیومنٹ شو بری او دا راغزن چھے کم دے اورین در راغزن دی دا پورٹیا و سیدون کی دی درے کسان دی دی او ملگر مقرور دے او انشاءاللہ زب تظر کے رتار شی او دی پہلا رکسوں کے دا واردات کون چھے دیر داخلہ چھے کم دے مخلاش شو ویسے چو دو بھی او اسے انچارج کلا پڑ چھے کم دے رکھتا پر دے کردہ یہ ٹیم دا پارا کتا اینا ملان دے کردہ